بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے گائز؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرینے کہ سارے دوست خیریت نال ہوسن۔ دوستو، میں آیا نماز پڑھݨ ایݙے، نماز پڑھݨ آیا ودا اپݨی مسجد وچ، نال والی وچ۔ تاں دوستو، اے گندم دی فصل ہے، جیکوں اساں سرائیکی دے وچ کݨک آہدے ہیں۔ کݨک دی فصل ہے ساری، اے ݙیکھاں۔ ماشاءاللہ کݨک وݙی ساری تھی ڳئی ہے۔ چند ݙینہاں تک اے جیڑھا ہے سٹے شٹے کڈھ آسی۔ اور تقریباً تریجھے مہینے جیڑھا ہے کاشت تھیندی ہے، تریجھے چوتھے مہینے وچ۔ اتھے میکوں ذرا منجی نظر آئی ہے، میں ویندا پیاں ذرا منجی تے لمبا تھینا، کیویں آہدن، کمر لمبی کرینا ذرا، ول وینے نماز پڑھدے ہیں۔ دوستو، اڄ دا موسم ماشاءاللہ بڑا پیارا ہے۔ ݙوجھے تریجھے ݙینہہ ہن دھپاں شپاں چنڳیاں، ماشاءاللہ خیر نال دھپاں چنڳیاں نکلدیاں پئین ٹھیک ٹھاک۔ اور ایں وجہ توں جیڑھا ہے دھپ بڑی زبردست لڳدی ہے۔ جیویں کہ پچھلے ولاگ وچ میں ݙسایا ہے، اگر دھپ اسے طرح رہ ڳئی تاں گرمیاں معلوم ہوسن، ایویں ٻہوں جلدی آ ویسن۔ منجی تے ویندا پیاں میں، ہݨ لمبا تھینا ونڄ کے، ول نماز پڑھدے ہیں۔ تہاکوں منجی ݙکھاؤں، جیکوں اساں اردو دے وچ چارپائی آہدے ہیں۔ نماز پڑھݨ آئے ہیں۔ اے چارپائی تے ٻہہ ڳئے ہیں آپاں۔ سورج اکھیں چ آندا پیا ہئی تے میں آکھیا ذرا چلو اڳوں ہتھ ݙے گھناں۔ دوستو، چارپائی تے آپاں آ کے لمبے تھی ڳئے ہیں ہݨ۔ تے ایݙوں دی جیڑھی اڳے ہک ݙو تہانوں فصل ݙکھائی ہے، پیاز دی فصل، وصل، جیکوں اساں سرائیکی دے وچ وصل آہدے ہیں، او اے ساݙی مسجد۔ ݙیکھو، حالی بندہ کوئی کائنی آیا، ٹائم پیا، اڄ میں ذرا جلدی آ ڳیاں۔ میں آکھیا چلو میں ذرا لمبا تھی گھناں۔ میں لمبا تھینا، تھوڑی دیر تک ول اٹھدے ہیں، نماز پڑھدے ہیں۔ سورج کافی تیز ہے، موسم بڑا زبردست ہے، سردیاں ہولے ہولے ویندیاں پئین۔ گائز، میرے چینل کوں تساں سبسکرائب نہیں کریندے، مہربانی کر کے میرے چینل کوں سبسکرائب کرو، کیتا کرو، اور میری ویڈیو پوری ݙٹھی کرو، مہربانی، سکپ وغیرہ نہ کیتا کرو۔ والسلام۔